ڪڏهن اهو ڏينهن ٿيندو جڏهن هي تصويرون نه پر تون منهنجي اکين جي سامهون هوندينء ڪرن. پيار کان ته اصل کان تڪرار هيو پر تنهنجي حسن تي منهنجو من موهجي پيو آ. نه ته اسان جهڙي اميرن جي مرڪي ڳالهائڻ لاء هزارين حسن واريون وار کولي سوين سينگار ڪنديون آهن پر ڪڏهن به ڪنهن ڇوڪريء راڻي بڻجي اسان جي دل تي راڄ ڪونه ڪيو ڪرن. تون پهرين ڇوڪري آهين جنهن تي صابر پنهنجو ساهه به صدقو ڪرڻ لاء تيار آهي. تنهنجي مرڪ ۽ رخسارن جي لالاڻ منهنجي ننڊ ڦٽائي ڇڏي آهي ڪرن. جلدي ڳاڙهو جوڙو پاء. منهنجي سيج جو سينگار ٿي، نه ته صابر جدائيء جو درد سهي ڪونه سگهندو. هلو صابر. هلو ڪرن. هي هيڏا وڏا ڏينهن، راتيون ۽ وري ان سان گڏ اڪيلايون مون کان برداشت ڪونه ٿيون ٿين. ايترو بي صبرو نه ٿي صابر. ڪرن تنهنجي آهي. ڪرن، دل کي اهڙيون آٿتون ڏئي ڏئي ساڻو ٿي پيو آهيان. ڇا ڪيان مان؟ هاڻي دل کي تنهنجا ڏنل سڀئي آسرا مون کي ڪوڙا ٿا لڳن ڪرن، ڪوڙا. ڏاڍي ڪمزور آهي تنهنجي دل صابر. هئي ته فولاد جهڙي دل پڪي، پر هاڻي. تنهنجي حسن جي تپش ۾ اچي ميڻ ٿي پئي آ ڪرن ميڻ. خير ڇڏ ان ڳالهه کي، اهو ٻڌاء ڇا پيو ڪرين؟ توسان ته قرب جون ڪچهريون پئي ڪيم ڪرن. مون سان ڪچهري؟ ها ڪرن ها، مان ته تنهنجي تصوير سان دل پئي وندرايم، ايتري ۾ وري تنهنجي فون اچي وئي. تو وٽ ته منهنجي تصوير آهي، جنهن کي ڏسي پنهنجي دل جو بار هلڪو ٿو ڪرين. مان ڇا ڪيان، ڪنهن سان پنهنجي دل جو حال ونڊيان، ان جي لاء توکي فون ڪيم. ڪرن، فون ۽ تصوير سان دل جي مراد ڪاٿي پوري ٿي. هي سڪ جو ساگر. اندر جي سموري اڱڻ کي ٻوڙي هاڻي ٻاهر ٿو اچي ڪرن ٻاهر. ۽ جيڪڏهن اڃا به ملڻ نه ايندينء نه ته هي سڪ جو سيلاب مون کي پاڻ سان گڏ وٺي ويندو. ائين نه چئو صابر. پاڻ جيئنداسين. دنيا جي آڏو مثال بڻجي جيئنداسين. بس انتظار ڪر. ٿورو انتظار. بابا ابرار جي وارثن کي پئسا ڏئي جان ڇڏائي پوء ملنداسين. پر هاڻي پاڻ ٻئي لوڪ کان لڪي ڪونه ملنداسين. ۽ ٻڌ ڪرن، مان تنهنجي اڪائونٽ ۾ 5 لک ٽرانسفر ڪري ڇڏيا آهن. اها به توکي خوشخبري ٻڌائڻي هئي. Thank you Sawan. چلو ٺيڪ آ. مان پوء ڳالهايان ٿي. امان ٿي اچي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.